بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں تہاݙا سرائیکی شاعر سلمان ساگر۔ اڄ تہاݙی خدمت وچ وت ہک ݙوہڑا تے ہک غزل۔ توں آ میدان اچ اینجھا آ، ٻدھ سر تے پڳ جڳ یاد کرے۔ توں آ میدان اچ اینجھا آ، ٻدھ سر تے پڳ جڳ یاد کرے۔ رہ نچدا سچ دی سولی تے، نہ کہیں کوں ٹھڳ جڳ یاد کرے۔ نہ شوق دی شہرت پیریں پا، تھی مونجھ وی لڳ جڳ یاد کرے۔ میݙا ساگر اینجھے لفظ الا، آوے قبر تے جڳ جڳ یاد کرے۔ اور دوستو غزل توجہ چاہساں۔ کیویں گزری نال اساݙے، ریت اچ رل ڳن لال اساݙے۔ کیویں گزری نال اساݙے، ریت اچ رل ڳن لال اساݙے۔ تیݙے سر تے تاج ہن جیڑھے، اے وی یار کمال ہن ساݙے۔ کیڑھا ݙیکھے سمجھے پرکھے، کیڑھا پچھے حال اساݙے۔ کیڑھا ݙیکھے سمجھے پرکھے، کیڑھا پچھے حال اساݙے۔ اپݨے آپ اچ گم سم تھی کے، دردیں نال دھمال اساݙے۔ اور ساݙا شوق ہے شعر و شاعری، ساݙا شوق ہے شعر و شاعری، بکھ توں مردن ٻال اساݙے۔ شالا ساگر ول آوے ہا، ٹالے ہا کجھ کال اساݙے۔ کیویں گزری نال اساݙے، ریت اچ رل ڳن لال اساݙے۔